салом و درود بینندگان گرامی. برنامه دسترخوان است. این لحظه منظور شما. امروز ما با هیئت ایجادی به یک دیار زیبا منظر به یک گوشه سیاحی کشورمان ناحیه شهرستان تشریف آوردیم و یک برنامه جالب را بهرتان تهیه خواهیم کرد. مرحمت، دسترخوان ما بهر شما باز است. تماشا کنید و حلاوت برید. بینندگان گرامی، ما به دهه شهرستان ناحیه شهرستان رسیدیم و این دهه زیبا در یک منظره به نهایت افسانوی جای گرفته است. ببینید، باد و هوای تازه، شمالک فارم، منظره زیبا ما را در عائله بوری فا انتظارند. همراه می‌رویم. بینندگان گرامی، طور ما در آغاز گفتیم ما در عائله بوری فا قرار داریم و یکی از عائله های برومند همین دهه شهرستان هستند. این عائله و همراه من معلمه منظوره بوری و سابقه دار ساحه معارف و هم سابق خدمتچی دولتی در بسیار وظیفه های راهبری کننده فعالیت کردند و امروز در نفقه هستند و همراه فرزندان و نبیره هایشان دولت پیری میرانند. امروز ما کدام نمودی طعام را آماده میکنیم و این طعام ها را که آماده میکنند؟ در همین محلی که ما زندگانی میکنیم در ناحیه شهرستان بسیار خوراک‌های از دوره قدیم ماندگی حاضر عنعنه های ما از خود کرده استاده به همین جوانا آموزانده استادیم. یکی از آن خوراک‌هایی که از قدیم از بابای و آچه ها و از زمانهای آنها ماندن، این دو نمودی خوراک می باشد که از یک چیز دو خیل نمود تیار می کند. یک نمودش غلمندی از یک آشخمیر گرفتگی ها و یک نمودش محک. برای آنکه جوانای ما این خوراک ها را از خود کنن و از یادشان نبرن و سالهای آینده با دوام تیان، من خودم به نبیره هایم این خوراک طرز تیار کردنش آموخته استادم. من دینا سمبوسه جوری داماد کردیم که وای فقط همین محلی شهرستان به جوره های داماد به همون سمبوسه اگر روان اگر دسترخوان به میمونن. من دیگر محل برفتم این خیل عرفی عادت ندیدم. یا اینکه بسیارتر نان و جزگین و پیازین و همین خیلک‌ها میکنیم که این برای همین نمودی خوراک‌های زندگی و استفاده بردن به اینها تیار میشن. من حاضر ما تیار کردن غلمندی و محک سر میکنیم. برای این با ما چیزی بسیار لازم نیست، فقط آرد، نمک، همین آشخمیر میگیریم. طرز تیارش به میگوییم که قیمق، روغن زردی ترتدار و های دوامش به میفهمونیم. بیننده‌های عزیز، طور معلمه گفتند امروز طعام غلمندی و هم محک را نبیره های معلمه شبنم و هم منیژه آماده میکنند و ما مهارت آنها را همراه میبینیم. مرحمت، دخترکا از چی آغاز میکنیم؟ برای آماده نمودن خوراکی امروزه ما از یک محصولات دو طعام را آماده می نماییم. برای 7-8 نفر دو زویله را میگیریم. دو دست یک زویله. انا این دویم زویله. اکنون این نمکاوی تیار را در بالای آرد می اندازیم. آمیخته می نماییم. این خوراک کمتر با مشکلی تیار کرده شود اما نهایت با مزه می باشد.
бисёр ҳамун хешу таворҳо ки ягон лозими тӯёна мекунанд барои ҳамонҳо хизматчиҳо ба тавоқ мо аҳминҳо сохта лаган ба андохта дастурхон ба баста гирифта мерим пешниҳод мекунем тӯёба серғизо аст хӯрока обрӯш баланд аст номаш баланд аст ғилминди маҳак ин ниҳоят хӯроки ба мазза аст. ҳоло хамир омода шуд. Барои дам гирифтани он 20 дақиқа зарур аст ва онро ба ду зувола ҷудо карда ба дамгирӣ мегузорем. бинандагони гиромӣ, зуволаҳо бояд дам гиранд. То дам гирифтани зуволаҳо дар инҷо аллакай маҳсулотҳои дигаре ки барои омода кардани ин таомҳо лозим аст дар инҷо оварданд ва барои мо боз кадом маҳсулотҳо лозим аст ва марҳилаи кори мо чӣ хел аст? барои пухтани ҳамин ду намуди таом ба мо 1 коса шир барои атолаи ғилминди лозим аст, қариб 1 коса қаймоқ барои маҳак лозим аст. мо баъд ба маҳак қаймоқро молида баъди пухтан мебинем ки аз маҳак равған ҷудо мешавад. Равғани бояд ҷудо шавад аз қаймоқ. ғилминди тайёр шудан баъд қаймоқро сӯхта тӯртаашро ҷудо мекунем. ба ҳамин равғани тӯрта ҷудо шуда мо ғилминдиро тар карда мегирем. яъне ғилминди аз равғани қаймоқ аз сӯхташудагӣ омӯхта мешавад. сӯхташуда тайёр мешавад. маҳакам аз қаймоқи хом бо орд омехта карда тайёр мешавад. аз маҳсулотҳое ки шумо инҷо номбар кардиду аллакай гуфтед, ман ҳам бовар кардам ки ин таом бисёр серғизо будааст. албатта серғизо. аз сабаби он ки шаҳристон ба ҳамаи оилаҳо ба худошон ба чорво ҳаст гова ҷӯшида ана ҳамун аз ширу аз қатиқу аз ҳамин шира ва яш ҳамин хел маҳсулотҳо равғанаш ҳамин хел хӯрокҳо тайёр мешавад. чӣ хеле ки дар охир вақтҳо президенти кишварамон муҳтарам ҷаноби олӣ имомалӣ раҳмон дар ҳама суханҳояшон гуфта истодаанд, бояд мо анъанаҳои қадимаро фаромӯш накунем. бояд мо хӯрокҳои қадимаро аз нав ба ҷавонҳо омӯзониму ташкил кунем. чӣ хеле ки вайҳо мегӯянд ки суханошон ба ман якду ҷо ба баромадтошон ба дидам, ман вақташ ба модарам ана ҳамин хӯрока ман ба тайёр ка додагӣ буд. гуфтагишона ман шунида будам. вай хӯроки қадимона оши ӯмоҷ, оши угрӯи қатиқдор, ҳамин оши угрӯи ҷурғотдоро дар ҳамин ноҳияи мо ниҳоят васеъ истифода мебаранд. ҳар як тӯи маросимҳо бе оши ҷурғотдор намегузарад. мо вай оши ҷурғотдора дегои калонба пухта ҷурғота ҳамроҳ карда косаҳо ба хоҳ зан хоҳ мард албатта якум намуди хӯрок ба кашида медиҳем. инам яке аз анъанаҳои оши буридае ки дар аксарият шаҳрҳо ноҳияҳо ҳаст. дар баъзе ҷоҳо угро мегӯянд, дар баъзе ҷоҳо оши бурида мегӯянд. ҳатман бо ҷурғот пешкаш мекунанд. албатта. духтарҳо тайёр шуд ба хаёлам зуволаҳои мо дам гирифт. бале, зуволаҳои мо омода шуд ва барои тайёр намудани маҳак ба мо ба қаймоқи омода шуда 2 қошуқ ордро омехта менамоем. ва онро омехта менамоем. барои ғилминдӣ бошад ба шир 4 қошуқ ордро омехта менамоем.
бояд пурра орд бо шир омехта шавад. агар мо омехта карданро давом додан гирем ба маҳсулоти мо равған ҷудо мешавад. Каме намак илова мекунем, маззаи хуш медиҳад. ин аталаи омода кардаи мо дар давоми 10 дақиқа дар оташ мепазад ва барои ғилминдӣ омода мешавад. хамири мо омода шуд ва мо онро ба шаклҳои муайян медарорем. یعنی зволоча мегирем. Хе. Сволочи. мо ба хамир шакл даровардем ва ба андозаи даврача онро мебурем. барои дам додани он боз 10 дақиқа лозим мешавад. мо зволочаҳои маҳакро низ бо ҳамин тарз омода менамоем. бинандагони гиромӣ тавре дида истодед, имрӯз барои ман кор нест. Аз ин духтаракони чақон кор ҳам намемомад. ин зволочаҳоро низ барои дам гирифтан 10 дақиқа мегузорем. зволочаҳои хилминдӣ омода шуд ва мо онро мекушоем. барои боз намудани зволочаҳо каме орд мепошем, бо тиракча боз мекунем. менеҷа ин ғавс мешавад ё тунук бос мекунем? тунук боз мекунем. бинандагони гиромӣ, идомаи кор дар сари оташдон. Биёед. бинандаҳои азиз, анамин тавр дар оташи баланд бо равғани камтар тунукчаҳое ки алҳол боз кардем дар дег мепазанд. тунукчаҳоро дар барномаҳои гузашта омода карда будем. бо ҳамон намуд пухта мешавад. яъне бо як қошуқ равған мо метавонем 4-5 тунукчаро омода кунем. чаро ин таом ғилминдӣ ном дорад? барои он ғилминдӣ ки аз аввал ҳамин аз давраи қадим ин номаш ғилминдӣ, сони барои хамда мегӯем ки занҳо ҳамин ғилминдии пухтостагӣ ҷовахта ҳама ҷое меғилмонем. лаби оштон, сурфа тахта, дарун атола тайёркунӣ газ, ҳама ҷо меғилмад. барои ҳамин ғилминдӣ ниҳоят ҳама ҷо серкорӣ ҳамон ба ғилминдӣ. ғилминдӣ ҳамон ба вақти пухтанашам бисёр вақти зиёд мегирад ва 2 соат 3 соат ба тайёр мешад. ғилминдӣ барои як лозим ба як тӯй ба якта лаган барои бурдан камаш 2-2.5 соат вақти кайвонӣ мебуравад. ана аллакай бубинед чанд тунукчаҳоро омода карданд барои ғилминдӣ. марҳамат. рӯи лайли мегирем. ана бубинед.
منیژه جان تنوکچه رو پختیم ادامه کار چی؟ اکنون ما اتاله با آتش پختمان را به تنوکچه ها میمالیم. تنوکچه های آماده شده را با روغنی از قیمق آماده شده در دیگ میپزیم. بینندگان گرامی غیلمندی را الحال در دیگ پخته ایستادن. ما همراهی شبنم جان محک را آماده میکنیم. همینطور؟ بله. برای تیار کردن محک نیز از تنوکچه غیلمندی استفاده میبریم. فقط به جای اتاله به آن ما قیمق را میمالیم. ما قیمق را با آرد آمیخته کرده بودیم، همان را به این میمالیم. به این طرفش نیز میمالیم. شبنم جان بسیار آماده میکنید این خلطام را. بله، ما این را در خانه خیلی بسیار آماده میکنیم برای آنکه همه این را دوست میدارد. من محک ما نیز آماده شد. اکنون ما این را در دیگ میپزیم. بینندگان عزیز عجایبات طبیعت رو بینید. یک دم آفتابو گاهی دیگر باران. طوری گفتم در اینجا هم دخترکان و هم عروسان به نهایت چقان هستند. الکی غیلمندی ها رو پختند و کمتر با دیگر مانده است. میخوای تنها در روغن تر میکنیم تمام. بینندگان عزیز یک طعام سیر غذای ملی آماده شد. ببینید شما هم میتونید در خانه های خودتان همین گونه طعام را آماده کنید برای اعضای عائله. زبیده بانو محک رو چگونه میپزیم؟ در کدام روغن؟ در روغن رستنی همچون پخته میگیریم به آتشی تصفیه. مثل همون غیلمندی ها میپزیم یا این رو باید سرخ کرده پزیم؟ کم در دیگ فکر با علاوه پست. همین روغنی رستنی استفاده میبریم. کم از درون خودش روغن میبرد. قیمق مال در داخلش کو ما قیمق مولیدیم. قیمق هم از خودش روغن جدا میکند. بیننده‌های گرامی طوری گفتیم گاهی آفتاب و گاهی باران، یعنی آفتاب باران است منطقه شهرستان، اساساً دهه شهرستان که بسیار منظره زیبا دارد و ببینید بعد باران طبیعت باز یک نمود زیبای دیگر گرفت، باز سبزتر شد، باز دلرباتر شد، باز مفتونتر میکند کس را و عموما ناحیه شهرستان یکی از ناحیه‌های سیاحی تاجیکستان به حساب می رود و به نهایت منظره های زیبا دارد و موضع تشریف سیاحان خارجی است. البته خیلی که من به همه ما معلوم است ناحیه شهرستان یکی از منطقه های زیباترین جمهوری تاجیکستان عزیز ما محسوب می یابد که البته هر یک گوشه کناری شهرستان ما رو اگر امروز نگرید همه جا زیبا و آباد گشته ایستاده است. مخصوصا همین ماه مای ایون به حد طبیعت شهرستان به حد خوشرو می شود. من از چیزی که دیده ایستاده همین روزا من هوای بارانی است. بعد هوای بارانی البته این سبزه ها این گل ها یک باز تر و تازه به نظر می رسد.
бо зебогии дигар мегиранд. دیگر میگیرم. بله معلم جان فکر میکنم که دخترکان الکی دسترخوان کشودند آماده شدند و طعم‌هایی که ما پختیم الکی روی دسترخوان گذاشتند. البته. بارون هم تیز شد میرویم نزد آنها. میرویم. بارکالله نبیره های بیبیش محصولی دستی نبیره هایم کنی خوراک های قدیمانه از بابای اوچه همو ماندگی غلمیندی و محک پخته آمدن نبیره همو. البته مفجه خان این طعام های ملی محلی قدیمه ناحیه شهرستان محسوب می‌یابد که البته امروز در هر یک خاندانی ساکنان ناحیه ما از همین نمود طعام های ملی قدیمه استفاده میبرند و از همه طعام های آماده نمودنش کمتر مشکل باشدن یکی از طعام های نمونوی تر می باشد. در هر یک عید و ایام ها در هر یک معرکه ها توی ها البته بانوان ما چنین طعام ها را آماده می نمایند و به مرض دسترخوان مهمان میگذارند. یعنی اینها زیب دسترخوان معرکه ها هستند. البته این نمود طعام ها را نه همه بانوان مثال به خوبی از عهده‌اش میبرند. من خیلی که امروز در همین خاندانی معلمه ما قرار داریم البته این کس خودشون همچون یک کدبانی بهترینی ناحیه محسوب می‌یابند و به همه این کارها نگاه نکرده البته به کلین هایشان به نبیره هایشان الکی خودشان آموختند آماده نمودنی چنین طعام ها را. رسالت مادر باید همین باشد که هر یک جوان دختر را به روزگارداری آماده کند و فکر میکنم که معلمه همین رسالت رو الکی در نزد خودشان اجرا کردند و امروز ما از مهارت عروسان عائله و هم گل دختران این عائله باخبر شدیم و به نهایت بهای بلند میدهیم که دو طعام به نهایت چرا مشکل را برای ما آماده کردند با یک نمود زیبا و البته برای شما معلمه عزیز و عروسان و نبیره های شما برای اشتراکشان در برنامه تشکر میگوییم. یک بار مزهش را میچشیم. گریتان این یک نمودش و یک نمودش من از هر دو نمودش. بینندگان عزیز در حقیقت بسیار مزه خوش دارد با مزه است و توصیه میدهم که در خانه های خودتان نیز همین گونه طعام ها را آماده کنید. گرچند طرز تیار کردنش مشکل باشد هم لیکن به نهایت مزه خوش دارد. این بود برنامه نوبتی دسترخوان و چون همیشگی گفتنی هستم که برنامه های ما رو شما میتوانید در اینترنت تماشا کنید. ما فعال هستیم و اگر شکل پوری برنامه دسترخوان و دیگر برنامه ها را تماشا کردن نتوانستید میتوانید از صفحه های اجتماعی تلویزیون ولایت سوخت از فیسبوک، یوتیوب، اینستاگرام و تیک تاک برنامه ما را به شکل پرش تماشا کنید و اگر خواهید که طعام‌های محلی شما نیز معرفی گردند به رقم‌های تلفنی که عین حال در آینه نیلگونی خود می‌بینید به ما زنگ زنید. ما البته برنامه آماده می‌کنیم. بینندگان عزیز چون همیشگی با یک عکس خاطروی برنامه را جمع بست می‌کنیم. خیر تن صحت و خانه آباد باشید.